وشیا خدا وند و حالک نورانی تو منارا ہم ببخش قادر و رحمانی تو خدا وند و حالک نام ہے تو کریم برقراری تو کنی تو قدرتی تو شاہی تو پاکی تو نبی تو سرورانی الکتیں دنیا تی دستائیں الکتیں دنیا تو جوڑ کرتا تو جوڑ کنگو پناہ کنو کی توے اے منی یکیں خدا و پاک نبی انسان عبرت تو بیار شیطان مبو دمبا شیطان ترا غوار کن ایمانہ تیا گار کن شیطان ترا غوار کن درستہ ترا برباد کن ابراسا تیا بار تو زہر کن سیاد وارساں ترا برباد کن سیاداں تیگاں گار کن درستاں ترا برباد کن ایمانہ و تیگا برجا پکاں دوست و عزیزاں دوست بدار یکیں خدا را یاد پکاں ارو کو تیسا ہتا پکاں یادیں خدا را یاد پکاں بلکہ تی ایمان برجا بھی آکس کے پسا دوست کن آرا خدا ہوست کن آرا واجہ خدا جنت پر دوست کن آکس کے پسا گار کن آرا خدا چونگار کن بات تو دوزہا گبار کن آکس کے ماسا ہے شکن آرا خدا اندرے شکن ایمان و عملہ چے درستا گے شکن آکس کے ماسا قہر کن آرا خدا چونگار کن بات تو دوزہی گبار کن